وقال يا بني لا تدخلوا من باب واحد وادخلوا من أبواب متفرقة وما أغني عنكم من الله من شيء إن الحكم إلا لله عليه توكلت وعليه فليتوكل المتوكلون۔ و گوشتی کہ اے منی چکاں، داخل مبے چہ یک دروازگیا و داخل ببے چہ دیرا دیرائیں دروازگاں۔ و من شمئے نگہبانی ءَ کت نہ کناں چہ اللہ ءِ نیمگا چہ آؤکیں کجام یک چیزے ءَ۔ حکم تہنا اللہ ئیگ انت، ہمئی سرا من توکل کناں و باید انت ہمئی سرا توکل بکننت توکل کنوک۔ چوکہ یعقوب علیہ السلام ءِ چک جسمانی لحاظا وشرنگ اتنت و ڈیل و بالادش وش ات۔ یعقوب علیہ السلام ءَ ترست کہ چو مبیت کہ آ ہورا چہ یک دروازگے ءَ داخل بباں و یکے آیاں پہ خرابیں نگاہے بچاریت و آیاں نزر بکن۔ پمشا آیانی نصیحت کت کہ دیرا دیرا ببئے و دگہ دگہ دروازگاں داخل ببئے۔ فائدہ، واجہ صلی اللہ علیہ وسلم فرمان کت کہ نظر حقیں۔ صحیح مسلم ءِ حدیثیں، کتاب الرقی، باب فی الرقیہ من العین۔ دومی، چہ یک حدیثے ءَ زانگ بیت، وہدے کہ مردمے ءَ چیزے وش لگی و دوستی بی، گڑا بگوشیت کہ بارک اللہ۔ موطا امام مالک، کتاب الجامع، باب الوضوء من العین، عن سہل ابن حنیف۔ اے یک دراجیں حدیثے، بلے ادا مختصر بیانے۔ سیمی، اگاں یک مردمے ءِ نظر یکے ءَ بلگی، گڑا باید انت کہ ہما نظر جنوک وتی جان ءَ بشودیت، پدا اے آپ ہمئی سرا ریچگ ببنت کہ آئی ءَ نظر ءَ گپتگ۔ ہنچو کہ حدیث ءِ تہا کیت کہ عامر بن ربیعہ سہل بن حنیف ءَ جان شودگ ءَ دیت، گڑا آئی ءَ نظر کت، آ بیمار بی۔ واجہ صلی اللہ علیہ وسلم ءَ عامر بن ربیعہ ءَ حکم دات کہ وتا بشود، گڑا آئی ءَ وتی دیم و دست و کونڈ، القصہ، درستیں اعضائے ششتنت یک ٹوہیں ہیرانی ءِ توکا، پدا ہمے آپ سہل بن حنیف ءِ سرا ریچگ بتن، گڑا وش بیت۔ موطا مالک، کتاب الجامع، باب الوضوء من العین۔ چارمی، دگہ حدیثے تہا کیت کہ واجہ صلی اللہ علیہ وسلم ءَ فرمان کت، اگاں یک مردمے ءَ یکے مال و اولاد وش و جوان بلگ انت، شر بلگ انت، گڑا آ ما شاء اللہ لا قوة الا باللہ بوانیت۔ مسند ابو یعلا۔ علیہ السلام ءِ وتی چکاں پہریزی حکماں رند اے گوشگ کہ توکل تہنا اللہ ءِ سرا ببی، ہمے رہشونی ءَ کنت کہ احتیاط و پہریز کنگ توکل کنگ ءِ خلاف نہ انت و باید انت کہ انسان تہ وتی وسا پہریز ءِ کوشش ءَ بکن، بلے توکل تہنا اللہ ءِ سرا ببی و ہمے عقیدہ ببی کہ تہ وہدے کہ اللہ ءِ لوٹ و رضا و حکم گون مبی و اللہ ملوٹیت، گڑا اے احتیاط ہچ درد ءَ نہ ورنت۔